السلام عليكم البنات. عليكم كاملين لي زابوني ديالي، نتمنى تكونوا بخير وعلى خير. نقول لكم عواشر مباركه، ونتمنى كل واحد ان شاء الله يستقبل هذا العيد في اجواء مرحه، وان شاء الله باش تمنيتوا بالصحه والسلامه يا ربي، وعلى جميع المسلمين والمسلمات يا ربي يدخل عليكم باش تمنيتوا. كما كنت فهمتكم في الفيديو دوك لي بوين اللي كنت هضرت لكم عليهم في الفيديو السابق ديال السي بي اف. اليوم قررت اننا نمشيو نشوفو نستعملوا هذوك لي بوين ديالنا ان شاء الله. وبغيت قبل ما نعطيكم شي معلومه يعني اللي غادي تكون واثقه 100%، انا اليوم ان شاء الله غادي نمشي ندير ديك الفورماسيون. كما راكم تشوفوا راني في باريس سيزيام. بغيت اليوم انني ناتيليزي هذوك لي بوين ديالي، يعني ماشي كاملين، غادي نوتيليزي منهم غير واحد شويه، وباش نشوف كما فهموني ديك سيرتيفيكا ديال لا فورماسيون. قال لك تكون عندك ان دبلوم واللي يقدر يعني يحل لك بيبان ديال ان بروجي، تبغي تحل واحد يدير البروجي ديالو يخدم ا سون كونط، يعني بزاف ديال الحوايج. كما راكم تشوفونا اليوم راني بلاص كونكورد باري، وخاصني نشوف باش نمشي نديبلاصا. المهم غادي نقول لكم بقاو معايا، غادي نخليكم تشوفوا تتبعوا معايا ايطاب باغ ايطاب، و ان شاء الله يكون داكشي اللي راحنا باغيينو. هو 72 داكشي اللي راحنا باغيينو ان شاء الله. اي وحده الله يوفقها، اي وحده راه باغيه توصل للهدف ديالها ان شاء الله يا ربي. غير الواحد تكون عنده العزيمه والاراده، يعني يبغي يدير داكشي اللي باغي. انا شحال هادي وانا باغيه ندير هاد الفورماسيون، ولكن كما كتعرفوا ان هاد الفورماسيون غاليين بزاف، وما كانش في خباري بلي انا نقدر نستعمل لي بوين ديالي. دونك انا غادي اليوم نقول لكم يعني ايطاب باغ ايطاب علاش انا غادي نمشي نجرب هاد الشيء هذا، باش نشوفوا داكشي يعني لي بوين سون سيرتيفيي، وغادي تكون عندك ان ديبلوم دو ليتا كي ريكوني ولا لا. المهم خليكم معايا، انا غادي نشارك معكم كلشي اليوم ان شاء الله. فوالا هي هذه بلاصه كونكور. دونك خاصني نقلب على 72. الصراحه شويه واعر باش دير لي غوفير وباش تلقى البلاصه اللي باغي تمشيها. حتى هي بلاص الكونكورد. نقدروا نقطعوا ونخليكم تشوفوا معايا، او ميم طون غادي نعطيكم دي نوفال على لا فورماسيون، ندير واحد الجوله صغيره معايا في باري. خليكم تشوفوا كلشي لي ديتاي اليوم معايا. نتمنى نلقى ان شاء الله هذا البوس هذا. سمحوا لي اني كنهضر معكم سبونطاني، يعني ما كاينش زواق. اليوم غادي تشاركوا معايا هذا النهار هذا باش نوريكم ايطاب باغ ايطاب. يعني المهم بقاو معايا ما تزهقوش، غادي نخليكم باش تشوفوا معايا بلوس اليوم، حيت ما قدرتش ندي لا فواتور ان الطريق بعيده بزاف.
غنضطر نخليكم نولي نعاود بعد واحد العذاب الشديد. انا وصلت للسونتر دو فورماسيون، دونك خليكم معايا كما راكم تشوفوا. يلا وصلت دابا، غادي نشوفوا واش نقدر نصور على الانتيريور وغادي نقول لكم فوالا اوريل اما فوالا. انا وصلت دابا، خليكم معايا اون فيغا لا سويت ان شاء الله. فوالا مي شيرز ابوني، نتمنى تكون هذا الفيديو هذا فادتكم بشي حاجه. انا غنوريكم لانتيريور دو سونتر فورماسيون الداخل. فوالا كتكون لا فورماتريس كتورينا لي زيتاب و لي سيل ا بوزي وبزاف ديال لي زيتاب اللي الواحد خصو يفوت معاهم. و فرانشمون لا فورماتريس لي تي تري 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 سامبا، كتفهم داكشي مزيان، كتوري وإلا كنتي ما فهمتيش شي حاجه دومونديها. و فوالا انا كملت لا فورماسيون ديالي الحمد لله. جي مون اتيستاسيون، لاتيستاسيون اللي نقدروا نحلوا بها ان بروجي، نقدروا نخدموا بها، الي سيرتيفيي بار ليتا. وبغيت نشاركها معكم باش الناس اللي كانوا باغيين يديروا شي بروجي نكون فدتكم بشي حاجه. ما تبخلوش عليا بدي بارطاج، ما تبخلوش عليا بدي لايك، ودعموا القناه ديالي. نتمنى هادشي اللي كنشاركهم معكم، يعني اي حاجه كنديرها نتمنى تفيدكم بشي حاجه. ما كنديرش دي فيديو غير هكا، يعني حتى الناس اللي راهم باغيين يستافدوا بغيتهم حتى هما يستافدوا بحالي. حتى انا ما كنتش عارفه، ودابا من عرفت بغيت نخليكم حتى نتوما تقدروا تستنفعوا ديروا دي بروجي ان شاء الله بوكوا با. واي حاجه الواحد دارها في راسو مزيانه. انا يا غد ان شاء الله اعوذ بالله قلت انا راني درت لاتيستاسيون، بغيت نبارطاجيها معكم ان شاء الله. غادي ندير فيديو اخر ونوريكم لاتيستاسيون كو جي اللي ديتها، ونوريكم لي بروشين فورماسيون ان شاء الله. راني مازال درت دي فورماسيون اخرين حيت هاد لا فورماسيون عجبتني، ما كنتش زعما في الاول. المهم ما نكثرش لكم الكلام، ما نكثر لكمش الهضره، نخليكم تشوفوا الفيديو للاخر. ونقول لكم شكرا على المتابعه ديالكم، على الدعم ديالكم، وشكرا لي زابوني ديالي جداد، وتبارك الله عليكم. وان شاء الله حتى نتوما نتمنى لكم مستقبل بداكشي اللي كتمناو. السلام عليكم. Sur les extrémités, Ah parce non, que... non, non. D'accord. Ouais, non. Ah ouais, ça se voit, c'est quoi que tu veux Je pose la question parce que des fois, je vois des gens avec... c'est trop... c'est trop En extension ou leur vrai cils? Je sais pas si c'est des faux, je sais pas si c'est en extension. Parce que oui, si c'est des extensions, tu peux les couper. Ah ouais, si c'est des extensions, après, en général, ça veut dire que c'est des extensions où elles n'ont pas de longueur définie. Et après, c'est toi, tu définis la longueur et tu les coupes. Mais franchement, si tu veux ça, vaut mieux t'achètes des vraies extensions avec la longueur définie. Mais ça, tu peux couper. Donc là, on est sur le M. Moi, je vais lui prendre celui-là parce que celui-là, ça va être trop galère sur les côtés. Déjà que ces cils, ils sont compliqués à elle. Voilà, une fois du coup que vous avez choisi, on va venir les coller. Moi j'ai mis où mon... Ah, il est là, sur la table. Parce que celles qui sont sur les têtes, ça, je vous dis franchement, servez-vous-en pour les coller sur les poupées, parce que ça va glisser, ça va pas tenir. Quand vous allez tirer votre cil, au final, votre silicone, il va partir. Mais en vrai, sur une vraie personne, ça ne fait pas ça. Du coup, hop, on en met vraiment bien partout. Sur tout l'intérieur du bombé. Vous voyez, j'en mets pas sur le nuage. Hop. Et normalement, j'en mets sur la paupière. Mais sur elle, on va pas mettre. Ensuite, on va poser. Et en principe, ça a collé sur une vraie personne. Et vous voyez, comme elle a un creux ici, ça gêne, du coup tout remonte. Donc on va coller avec ça. Mais sur votre vraie cliente, ça aurait pris direct. Au final, quand vous tenez ici, ça fait un effet de ventouse et du coup ça prend bien, ça adhère. Or que là, avec son creux, c'est pas facile. Du coup, on triche un petit peu. Ensuite, une fois qu'on a collé un, on va coller le deuxième.
personne. On va commencer à travailler par frange par frange. Donc on commencerait sur le côté, on met un petit peu de colle sur le silicone et on va venir en mettre sur les cils et s'aider avec le pinceau à coller. Hop, comme ça. Et après, on prend le côté plat du peigne et on vient commencer à coller. Hop. Comme ça. Mais vous voyez, avec elle, ça fait un effet de contrepoids. C'est pour ça que je vais être obligée d'en mettre partout. Mais sinon, on travaille comme ça sur une vraie personne. Hop. Et on vient après les brosser une fois qu'ils sont collés. Hop. Une fois qu'ils sont collés, bah pareil, on recommence zone par zone. Ok? Là, du coup, je vais être obligée de lui en mettre partout. Mais sinon, c'est comme ça, parce que ça fait l'effet contrepoids.